اڙي ٻڌائيندين ته تون روئين ڇو ٿو؟ اڙي ابا رو نه رو نه، اڙي ڪلهه ته تنهنجي شادي ٿي آ، اڄ ٻرڙاٽ پيا ٿا پوني. يار شادي کان پهريان صحيح هيس، شادي ڪري ڦاٿو آ. ڇو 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 ڪهڙو مسئلو آ توسان؟ جنهن ٽائيم گهر وڃان ٿو بيستو ٿو ٿيان. اي عقل ٽڪي جو به ڪونه اٿئي. چريو ماڻهو جيئن گهر ۾ داخل ٿئي وڏي شينهن واري اک رکي. پهرين دروازي کي لت هڻ، پوء وري مٽ ڀڃ، اڃا رنون گهڻو ڪرو ته ڪن نه ته ڏاج واري پيتي ڀڃ. ٺيڪ آ. ائين ڌماڪي سان وڃ داخل ٿيندو ڪر گهر ڏي. هي در وٽو ان ٿيم ۽ ڊز لت هنئي مان در کي، در ڀڄي پيو ۽ پوء مائي کي پادر هنيم. او چاچا. جي با. چاچا هو تو واري گهر واري اچي اسان جي گهر پهتي آ. ڇو با خير ته آهي؟ او خير ڪونهي او جيڪو آ سو چئي ٿي ته جٿي به اهو بيستو هجي ان کي تڪڙ ۾ موڪل اسان کي گهر جو سامان وٺڻو آ. اري ابا هل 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 هل. وڏو ڪو ٿوڪو ان جي چوڻ تي لڳان ته رهيا ڪويا وار به پٽايان.